تے ٻلھاوݨ چاہنداں۔ انشاءاللہ ایں طرح ہک شعر میں سݨدے ہیں، تھوڑی جئی ساکوں کلیپنگ دی ضرورت ہے۔ کیا بات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے میں ناچیز دانش رمضانی دا سلام قبول کر گھنو۔ کیا بات ہے۔ سب کنوں پہلے ہک اپݨی چھوٹی جئی نظم سلیم سرمد صاحب رمضانی دی نذر کریساں۔ مہربانی، کمال مہربانی۔ ہتھ اچ تسبیح، واہ۔ ڳل اچ مݨکے، واہ۔ متھے ہیٹھ مصلیٰ۔ واہ واہ۔ ہائے۔ ہتھ اچ تسبیح، ڳل اچ مݨکے، متھے ہیٹھ۔ متھے ہیٹھ مصلیٰ۔ واہ۔ میݙی ہݨ بس ہے اللہ۔ ہائے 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 ہائے، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ ہتھ اچ تسبیح، واہ۔ ڳل اچ مݨکے، متھے ہیٹھ مصلیٰ، میݙی ہݨ بس ہے اللہ۔ واہ۔ ہک ایویں ݙوہڑا سلیم سرمد صاحب رمضانی دی نذر۔ مہربانی سرکار۔ میں آہدی رہی میکوں ونگ گھن ݙے، ایویں اڄ یا کل میکوں جلدی اے۔ آہا۔ میں آہدی رہی میکوں ونگ گھن ݙے، ایویں اڄ یا کل میکوں جلدی اے۔ واہ۔ تیں اڄ کل وچ ڳل پھیر ݙتی، کل ڳئی اے ڳل میکوں جلدی اے۔ آہا، کیا کہنے۔ ہووے کہیں رنگ دی، بھانویں جئیں رنگ دی، اے پچھ نہ ول میکوں جلدی اے۔ واہ واہ۔ میں دانش جھنگ دی نئیں منگدی، ہووے کہیں دی بھل میکوں جلدی۔ ہائے ہائے ہائے، کیا کہنے، کیا کہنے۔ شاکر مہروی دی۔ ارشاد، ارشاد۔ سلیم صاحب رمضانی دی نذر کریساں۔ مہربانی سئیں، بسم اللہ، بسم اللہ۔ رٹھی روح دی ضد ہئی۔ واہ۔ اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے راہوݨ دا فائدہ۔ آہا۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ واہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے، ایہو ملے روح کوں رہاوݨ دا فائدہ۔ ہائے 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 ہائے۔ جیڑھا ہاں تے بار اے کہیں جا لہیجے، جتھاں کوئی نہ ہووے اتھاں ونڄ روئیجے۔ واہ۔ ٻاہیں گھت کے اپݨیاں کلہیپے دے ڳل اچ روئیجے، پٹیجے تے ماتم کریجے۔ ہائے ہائے۔ سینوں کڈھ کے دل کوں عذابیں تے ݙے کے، ولا روح آہدا جو اتنا کھلیجے۔ واہ۔ روئیجے، کھلیجے، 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 ولا کھلدیں کھلدیں اے دل کوں اکھیجے۔ واہ۔ چڳل نام چاتی، کیڑھا سہرا پاتی، ݙسا ہاں کوئی یاری نبھاوݨ دا فائدہ۔ واہ، واہ، واہ۔ رٹھی روح دی ضد ہے، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ بہت خوب۔ اور انصر صاحب، ٻیا حال اے ہے، ہوا نال شر اے، ساری رات در تے مریندی جھمر اے۔ واہ، واہ۔ ٻیا حال اے ہے، ہوا نال شر اے، ساری رات در تے مریندی جھمر اے۔ ساݙے سکدے روح ہن، ساکوں تانگھ کہیں دی، اڳوں کھیݙ کیتے لدھا ساݙا در اے۔ کیا بات ہے۔ کڑی کوں آکھے او کرمیں دی ماری، توں ڄمدی مسافر، تیݙا کم سفر اے۔ ہکی جا تے کھڑ ڳئیں، کیڑھی ضد تے اڑ ڳئیں، ایویں کہیں کوں تھݙے ݙیواوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہے، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ واہ، واہ، واہ۔ اور ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں۔ ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں، ایویں ہوندے کوئی کہیں دا بھائیوال آکھاں۔ واہ۔ اتھاں میں رلی ہاں تیݙی تانگھ دے وچ، اتھاں رل ڳیا ہے تیݙا مال آکھاں۔ واہ، ہائے، ہائے۔ میں کیویں گزارین اے پل پل ݙساواں، میں کیویں گزارین سڄݨ سال آکھاں۔ لکھاں ڳالھیں اٹکن ایویں چیتا ٹکرے، اے ٻی ڳالھ آکھاں، او ٻی ڳالھ۔ ہائے، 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 ہائے۔ کیا تسلسل ہے۔ ولا تھوݙ جوڑیم میکوں یاد آ ڳئے، منیندی جو نئیں ول ݙساوݨ دا فائدہ۔ ہائے، ہائے، ہائے۔ رٹھی روح دی ضد ہے، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ فائدہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے، ایہو ملے روح کوں رہاوݨ دا فائدہ۔ بہت خوب، بہت خوب۔